او بڑوایا روتا بھلی ترے تم امی اس بزرگ والے نال ادب دے نیوں کے ہو تعظیم سلام ہزارہ ہر کے ادب زیادہ یا حضرت کی نام تو ساڈا عرض شہزادہ اس بزرگ نے میں ملک سرشتہ میرا نام خداوند دریا اورائیل فرشتہ لکھ لکھ ہووے مبارک نو سیف ملوک جوانا تھوڑی سختی رہندی باقی نیک زمانہ مطلب تیرا اصل ہوسی جاسن غم ہزارہ نال بدی جمال پری دے کر سچین